رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو ارشاد فرمو الدنیا حلوت خضیرہ فرمو خدای تعالی یوسی دنیا بنو یا دنیا اسمان توی بساین آر الدنیا حلوت خضیرہ رسول محترم صلی اللہ علیہ وسلم فرماون حلوہ اس دنیا اسمان چو شتا میٹھار آسمان چو چاشنی آسمان چو شیرینی تہد خاطر خضرا اور اس دنیا چھو تہ گھو یہ دنیا یم سات تھی وچان یہ پور رونق دنیا پور بہار دنیا یہ دنیا باشو تہ سرزب سرسبز شاداب وإن اللہ مستخلفکم فیہا ام پت فرماؤں رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یہ دنیا یس من سٹھا مٹھاس آئی تھو نس تہ سرسبز شاداب باسے وإن اللہ مستخلفکم فیہا خدای تعالی چھو تہ اس دنیا من بنو تھی خدای تعالی بحثیت خلیفہ اکہ امتحان خاطر فینظر کیف تعملون اور خدای تعالی سہ یہ وچھن کہ تہ کت کن کرو ات دنیا من عمل تہد کرتوت کیا تہد عمل کیا تہد وتن بہن کیا ام پت آئی نشاندہی کرن فتق دنیا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو کہ خدای ذوالجلال چھ فرماون فتق دنیا آپ روزو ان دنیا کے حوالہ روزو سٹھا محتاط وتق النساء اور اس دنیا من چھو اخ سنگیر یس زن طبقہ خواتین چھ ونان وتق النساء فرمو امی طبقہ نش روزو محتاط تو ہوشیار فإن اول فتنة بني اسرائيل كانت في النساء تجاج بني اسرائيل هون يوزن گوڈنش آزمائش تا امتحان آو کرنا ساسو اس خواتینن ہندی حوالے آئی تم آزمائش مز مبتلا کر بارا رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم فرماونا حدیث مبارک اس من فرماو کیف انتم اذا طغى نساؤكم تم وز کیا تہد حال تہد دین کیا حالت تہد عقب کیا حالت تہد اخلاق کردار کیا حالت اخلاقی پستی من کتہ تھی گرے مت اذا طغى نساؤكم یم وز تہد خواتین آشن سرکش گم چنانچہ یہ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یہ امت باخبر کر ان والو فتنوں نش ان والو حالاتوں نش وچان حدیثن من باقاعدہ اخ باب قائم آسن کرنا آمت کتاب الفتن یس من رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم قیامت کے صبح تاج ان والن فتنن تو آزمائشن تو مشکلاتوں مصائبن ہن نشاندہی کر صرف آئی نم آزمائشن ہن نشاندہی یوت کر بلکہ امک حل تہ آئی تجویز کر چنانچہ اس زن طبقہ خواتین اس زن چھو یہ اسلام امتیاز کہ اسلام ترو سکا شعب زندگی ہند سکا شعب یس مز رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم ہند اسوہ حسنہ ذریعے یس ملتس رہنمائی آئی کر چنانچہ اکس حدیث مبارکس من فرمو ترکتکم علی المحجۃ البیضاء فرمو کہ اے میانو امتیو تہ چھو مے
أكس واجه روشني بيت أكس واجه حجت اسبت رومج ليلوها كنهارها آدين اسمان شون كان گوش سو يسفتي ساشي ليلوها كنهارها أيوك دوسر آسو قولي لا يجيغ عنها إلا حالقون أمي دين نشت أمي حجت نكاش سويو جلن وول إلا حالقون يمس صبح خلاق آشي سابدون چنانچہ اسلام کیا سو تعلیم اشکران اسلام کیا سو ونان کہ یزن طبق خواتین یزن چھو اور آپ یز کلیدی اہمیت اکس معاشر اسمد آسان چھے چنانچہ اسلام چھوشی گوڑنے خدایت دیون اسلام چھو تیمن سارنی دروازن بند کرا تیمن سارنی وطن بند کرا تمن سارنی وطن تو تمن سارنی اقدام بند کرا یم اقدام زن کنی فتنس کناشن پکناوا چنانچہ یچن قرآن مجید اشی حکم چھکارا